ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. ئەندىكى ماۋزۇ مۇنداق. ئەندىكى ماۋزۇ مۇنداق، بۇ ماۋزۇنى سىزگە سۆزلەشتىن بۇرۇن سىلەرگە ئېيتايلى. 2021-يىل 3-ئاينىڭ 31-كۈنى بۇ ماۋزۇنى باشلاشتىن بۇرۇن سىزگە ئېيتىدىغىنىمىز، ھازىر دۇنيا ئۇيغۇر ئاخباراتچىلىق ساھەسىدە ئاكتىپ پائالىيەت قىلىۋاتقان، تۈركىيەدە ئىشلەۋاتقان ئىستىقلال تېلېۋىزىيەسى ھازىرغىچە ھەقىقەتەن ياخشى ئىشلەپ كەلدى. بولۇپمۇ بۇ تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ سۈكۈتتە قالغانلارنىڭ پارتلاپ چىقىشى ماۋزۇسىدىكى پروگراممىسىدىكى خەۋەرلەر، مەسىلەن، زۇمرەت داۋۇت، زىياۋۇدۇن، تۇرسۇنئاي زىياۋۇدۇن، يەنە باشقا ئۇيغۇر ئايال زاتلىرىنىڭ جازا لاگېرلىرى توغرىسىدىكى ۋە قىيىن-قىستاق توغرىسىدىكى ئۇچۇرلار ھەقىقەتەن ئىستىقلال تىۋى، يەنى ئىستىقلال تېلېۋىزىيەسى بىلەن پۈتۈن دۇنياغا تارقالدى. سېلىشتۇرغاندا، ھازىر بىزگە ئىشلەۋاتقان ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر بۆلۈمىگە سېلىشتۇرغاندا، مۇشۇ سۈكۈتتە قالغان كىشىلەر ۋە پارتلاپ چىققان سۈكۈتتىكى كىشىلەر توغرىسىدىكى پروگرامما ئۇيغۇر داۋاسىغا ئالاھىدە، ئالاھىدە تۆھپە قوشتى، ۋەتەنداشلار. بىز بۇ يولدا ئىستىقلال تىۋىنىڭ ئىشلەش ئۇسۇلى، خىزمەت ئۇسۇلىنى ئەلۋەتتە توغرا ۋە ياخشى ئىش قىلدى دەپ باھالايمىز، ۋەتەنداشلار. شۇنداقلا بۇ ئىستىقلال تىۋىدە يەنە سۆز سۆزلەۋاتقان كۆپچىلىك كىشىلەر، مەسىلەن، بۇ كىشىلەرنى كۆپچىلىك دېگەندە، ھېلىقى ئىلىم-پەن ساۋادىغا ئىگە زىيالىيلار ئازراق. مەن شۇنداق ھېس قىلدىم. لېكىن دىنىي ئېتىقاد بابىدا ياكى دىنىي ئېتىقاد مەسلىكىدە داموللىلار ۋە دىنىي ئېتىقاد ئادەملىرى ۋە دىنىي پەن، ياق، دىنىي پەن دېدىم، كەچۈرۈڭلار، ۋە دىنىي ئىلىم ئىگىلىرىنىڭ سۆزلەۋاتقان سۆزلىرىنىمۇ ئاڭلاپ تۇرۇۋاتىمىز، ۋەتەنداشلار، بۇنىڭدىن كۆپ بەھرىلەندۇق. ئەمدى بۈگۈن شۇ قاتاردا مېنىڭ ئالدىمغا دۇچ كەلگەن بىر مەسىلە، ھۆرمەتلىك ۋەتەنداش. سىلەر بىلىسىلەر، ئىسلام دىنى، سەئۇدى ئەرەبىستان، مەن تۈنۈگۈن لېكسىيەدە سۆزلىدىم. سەئۇدى ئەرەبىستان ئىسلام دىنىنىڭ مەركىزى ياكى سەئۇدى ئەرەبىستان ھەج تاۋاپ قىلىدىغان بىر مۇبارەك ئورۇن. ئەمدى ئىسلام دۇنياسى، ئىسلام دىنىغا ئىشىنىدىغان دۆلەتلەرنىڭ مۇبارەك ئورنى. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا ئارىلىقتا سەئۇدى ئەرەبىستاننىڭ پادىشاھسى بېيجىڭنى بىر قېتىم زىيارەت قىلدى. زىيارەت قىلغاندا بىر جۈملە سۆز ھازىر ئېسىمدە، مەن سىلەرگە ئاڭلىتىپ بولغان، دېدىكى، جۇڭگونىڭ شىنجاڭغا قاراتقان سىياسىتىنى قوللايمىز، دېدى. بۇ يەردە يا ئىسلام دىنىغا ئىشىنىدىغان مۇسۇلمان ئۇيغۇرلار بار دېمىدى ۋە باشقىلار بار دېمىدى. قوللايمىز، دېدى. ئەمدى بۈگۈن بۇ قېتىم ۋاڭ يى 3-ئاينىڭ 24-كۈنىدىن باشلاپ ئوتتۇرا شەرقنى زىيارەت قىلدى. ئەۋۋەل ما خەۋەرنى مۇنداق بىر ئاڭلىۋېتىڭلار، مەن بۇنىڭ بېشىغا سوئال دەپ قويدۇم. جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى روسىيە فېدېراتسىيىسى تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي لاۋروف بىلەن كۆرۈشكەندىن كېيىن، 3-ئاينىڭ 23-كۈنىدىن كېيىن، 3-ئاينىڭ 24-كۈنىدىن باشلاپ 30-كۈنىگىچە ئوتتۇرا شەرقتە ئالتە دۆلەتكە زىيارەتكە يېتىپ كەلدى. بۇ ئالتە دۆلەت سەئۇدى ئەرەبىستانى، تۈركىيە، ئىران، ئەرەب بىرلەشمە خەلىپىلىكى، بەھرەين، ئوممان قاتارلىق دۆلەتلەردىن ئىبارەت. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى ۋاڭ يىنىڭ زىيارىتى توغرىسىدا خەۋەر تارقاتقاندا، زىيارەتچى زىيارەت جەريانىدا چوڭقۇر ئالاقە مۇناسىۋەتلەردە بولىدۇ. بۇ زىيارەت ئامېرىكا يېتەكچىلىكىدىكى ئوتتۇرا شەرق ئەنئەنىۋى ۋەزىيىتىدە ھازىر ئۆزگىرىش بولۇۋاتقانلىقىنى چۈشەندۈرۈپ بېرىدۇ. بەزى ئوتتۇرا شەرق دۆلەتلىرى ئەمدى ئىزچىل ئامېرىكىغا ئەگەشمەيدۇ، دەپ خەۋەر تارقاتتى جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكى. ئوتتۇرا شەرقتە مۇسۇلمان دۆلەتلەر، بولۇپمۇ سەئۇدى ئەرەبىستان ئۇيغۇرىستان مەسىلىسىدە ھەرگىز ئامېرىكىغا ئەگەشمىدى. سەئۇدى ئەرەبىستان ۋەلىئەھدى مۇھەممەد بىن سالمان جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن سۆھبەت ئۆتكۈزگەندە مۇنداق كۆرسەتتى: سەئۇدى ئەرەبىستان ئۇيغۇرىستان مەسىلىسىدە، يەنى سەئۇدى ئەرەبىستاننىڭ تىلىدا شىنجاڭ مەسىلىسىدە جۇڭگونىڭ ھەقىقىي مەيدانىنى قەتئىي قوللايدۇ. ھەرقانداق سەۋەب بىلەن جۇڭگونىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلىشىشىغا قارشى تۇرىدۇ، دېدى. ئوچۇق ھالدا جۇڭگو تەرەپتە تۇردى، دېيىلدى. مەن مۇشۇ مۇناسىۋەت بىلەن ئىستىقلال تىۋىنىڭ دىرېكتورى ئابدۇللا يالقۇن ئەپەندى ئارقىلىق مەھمۇتجان داموللامغا سوئال قويىمەن ھازىر. بىرىنچى سوئال، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنىڭ ئەزاسى مەھمۇتجان داموللامغا. سوئال مۇنداق. سەئۇدى ئەرەبىستان پادىشاھىنىڭ جۇڭگو ھۆكۈمىتىگە يۇقىرىقىدەك ئىپادە بىلدۈرۈشىنى قانداق چۈشىنىشىمىز كېرەك؟ بىز چۈشىنەلمىدۇق. سەئۇدى ئەرەبىستان ئىسلام دىنىنىڭ مۇبارەك جايى، ئۇيغۇر ھەم مۇسۇلمان مىللەت دەيلى، مۇسۇلمان ئىسلام دىنىغا ئىشىنىدۇ دەيلى، مۇسۇلمان مىللەت دېمەيلى، مۇسۇلمان دېسەك ئۇ مىللەتنىڭ ئىسمى بولۇپ قالىدىكەن. ئۇيغۇر دېيىۋېتىپ، مىللەت دېيىۋېتىپ، ئاندىن مۇسۇلمان دېسەك بۇ بولىدىكەن، ۋەتەنداشلار. سەئۇدى ئەرەبىستان پادىشاھىنىڭ جۇڭگو ھۆكۈمىتىگە يۇقىرىقىدەك ئىپادە بىلدۈرۈشىنى بىز ياكى تاماشىبىنلار ياكى خەۋەر ئاڭلىغۇچىلار قانداق چۈشىنىشىمىز كېرەك؟ بۇ بىرىنچى سوئال. ئىككىنچى، ياكى قۇرئانى كەرىمدە ۋە ياكى ھەدىسلەردە مۇسۇلماننىڭ مۇسۇلماننى سېتىشىنى چۈشەندۈرىدىغان ياكى قوللايدىغان ياكى ئەيىبلەيدىغان بىرەر سۈرە، ئايەتلەر، ھەدىسلەر بارمۇ؟ مىسال كەلتۈرۈپ چۈشەندۈرۈپ قويسىڭىز داموللام. بۇ مېنىڭ ئىككىنچى سوئالىم. چۈنكى مەن بۇ يەردە سەئۇدى ئەرەبىستان ھازىر ئۇيغۇرنى خىتايغا ساتتى دەپ قارىدىم. مەن شۇنداق جۈملە بىلەن ھېسابلىدىم. مەن شۇ جۈملە بىلەن چۈشەندىم. شۇڭا مەن بۇ داموللامغا، مەھمۇتجان داموللامغا سوئال قويۇۋاتىمەنكى، ياكى قۇرئانى كەرىمدە ۋە ياكى ھەدىسلەردە مۇسۇلماننىڭ مۇسۇلماننى سېتىشىنى چۈشەندۈرىدىغان ياكى قوللايدىغان ياكى ئەيىبلەيدىغان بىرەر سۈرە، ئايەتلەر، ھەدىسلەر بارمۇ؟ مىسال كەلتۈرۈپ چۈشەندۈرۈپ قويسىڭىز، مەھمۇتجان داموللام. ئۈچىنچى، 600 مىڭ دوللار خەجلەپ كانادادا بىر چېركو سېتىپ ئالىمىز. چېركونى مەسچىتكە ئۆزگەرتسەك، ھەدىستە ساۋابى بولىدۇ دېيىلگەن. دېدىلىمۇ مەھمۇتجان داموللام؟ خوش، ئۇنداق بولسا، ئاشۇ تۆتىنچى سوئال، ئاشۇ 600 مىڭ دوللارنى چېركوغا بەرسەك، مېچىت قىلىپ ئۆزگەرتمىسەك، ساۋاب بولامدۇ موللام ياكى يامان بولامدۇ موللام؟ مەسىلەن، 600 مىڭ دوللارغا كانادادا مېچىت سالىدىكەنسىلەر، داموللام. ئۇنى چېركونى سېتىۋېلىپ ئۆزگەرتسەڭلار ساۋاب بولىدىكەنسىلەر. ھەدىستە كۆرسەتىلە بۇنى. شۇ قاتاردا مەن مۇشۇ 600 مىڭ دوللارنى ئاشۇ كاناداغا، ئاشۇ چېركوغا ھەدىيە قىلسا، بۇ ساۋاب بولامدۇ ياكى يامان بولامدۇ دەپ. بۇ سوئالنىڭ كېلىش مەنبىيى دەل مۇشۇ نۆۋەتتە. ھازىر دۇنيادا ئۇيغۇر، ئۇيغۇر، ئۇيغۇر پىچاقتەك ئىش تىكىلگەن بىر پۇرسەتتە سىز ئوتتۇرىغا چىقىپلا، سىلەر ئوتتۇرىغا چىقىپلا داموللام مېچىت سېتىۋالايلى دەپ. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا مەن دېدىمكى، ھازىر چېركودىن تارتىپ سىياسىي سەھنىگىچە، سىياسىي سەھنىدىن تارتىپ چېركوغىچە غەرب دۇنياسى ئۇيغۇرنى قوللاۋاتىدۇ. تېخى مەن ئىسلام دۇنياسى دېگەن دۇنيادىن دېيىلگەن دۇنيادىن بۇنداق سادا ئاڭلىمىدىم. خۇدا ئىنساپ بەرسۇن ئۇلارغىمۇ. بىر كۈنلەردە دېيىش مۇمكىن، ئاڭلىمىدىم. شۇڭا شۇ 600 مىڭ دوللارنى خەجلەپ سېتىۋالىدىغان چېركونى ئۇنى مېچىتكە ئۆزگەرتىپ ئاۋارە بولۇپ يۈرمەي، ئاشۇ دوللارنى ئاشۇ چېركوغا بەرسەك ساۋاب بولامدۇ، يامان بولامدۇ؟ مۇشۇنى بىر چۈشەندۈرۈپ قويسىلا، مەھمۇتجان داموللام. بەشىنچى، داموللامنىڭ سۆزلىرىنىڭ ئاخىرىغا بىرسى مۇنداق ئىنكاس يېزىپتۇ: سۈرىيەدە ئەسىر بالىلار تۇرسا، مەسچىت سالامسىلە؟ ۋاھالەنكى، شۇ ئەسىرلەر توغرىسىدا بىر ئېغىزمۇ گەپ قىلمىدىڭلار. ئۇلار مەيلى ناچار بولسۇن، ياخشى بولسۇن، ھەممىسى بىزدىن بولغان ئۇيغۇرلاردۇر. ئەسىرلەرنى قۇتۇلدۇرۇش. ئەسىرلەرنى قۇتۇلدۇرۇش مۇھىممۇ، مەسچىت سېلىش مۇھىممۇ؟ دىننى بۇنداق دەپسەندە قىلغانسېرى، ئاللا سىلەرنى شۇنداق خار قىلىدۇ. ھېلىمۇ خار بولۇۋاتىسىلەر. ھېچكىم كۆزگە ئىلمەس بولدى. ھەقتە تۇرغان بولساڭلار، ھەقنى سۆزلىگەن بولساڭلار، ئاللا ئەزىز قىلغان بولاتتى. سىلەرنىڭ ئىلىمنى ئوقۇپ، ئىلىمنى توغرا چۈشەنگىلى نېسىپ قىلسۇن. ئامىن. قېنى، مەھمۇتجان داموللام، بىر نېمە دەپ باقايلى. بۇ مېنىڭ سوئالىم. ئىستىقلال تېلېۋىزىيەسى. دىكتور يالقۇن ئەپەندى، ۋەقە ۋە مۇلاھىزە پروگراممىلىرىنى ياخشى ئاچتىڭىز. بۇ مېنىڭ پىكرىم. بۈگۈن مۇشۇ سوئالنى قويدۇم. يالقۇن ئەپەندى، ئابدۇللا يالقۇن ئەپەندى، مەھمۇتجان داموللامغا يەتكۈزۈپ بۇ سوئالنى، مېنى ۋە مەندەك چۈشەنمەيۋاتقانلارغا مۇشۇنى بىر چۈشەندۈرۈپ قويۇشىنى، مۇشۇ سوئال بويىچە بىر مۇئامىلە قىلىشىنى ئۈمىد قىلىمىز. دىكتور ئابدۇللا يالقۇن ئەپەندى. ئۇنىڭدىن كېيىن باشقا زىيالىيلارمۇ سۆزلەۋاتسا، سىزنىڭ ۋەقە ۋە مۇلاھىزە دېگەن پروگراممىڭىزدا. مەن شۇ پروگرامما ئېچىلغاندىن كېيىنلا كىردىم سىزنىڭ ئىستىقلال تېلېۋىزىيەڭىزگە. مۇشۇ جەرياندا ئاڭلىغانلىرىمدىن، كۆرگەنلىرىمدىن شۇنى سىزگە دوكلات قىلدىم ھازىر. ھېلىقى زىيالىيلارنى ئورۇنلاشتۇرغان ۋاقىتتا بىرى ۋاقىتنى ئۇشلىسىڭىز ئۇكام. ھەر بىر ئادەمگە 2 مىنۇتتىن سۆزلەش ۋاقتى بەرسىڭىز، چۈنكى بىزنىڭ ۋاقتىمىز كۆپ ئەمەس. بۇ قېرىغان ئادەملەر، مەن ئۆزۈمنى كۆزدە تۇتماي، لېكىن 2 مىنۇتتىن ۋاقىت بەرسىڭىز، جاڭ جاڭ چاڭ چاڭ سۆزلەيدىغان ئادەملەرنى تەكلىپ قىلسىڭىز، ئەمدى سوئالدىن سوئال تۇغۇلسا يەنە داۋاملاشتۇرسىڭىز، ئېنىڭ ئۈستىگە سىز مۇشۇ 30 مىنۇت ئەتراپىدا بېجىرسىڭىز، 10 مىنۇت جەريانىدا ئۆزىڭىز سوئال قويسىڭىز، بۇ ناھايىتى چاقماقتەك ئىش بولاتتى، جېنىم ئۇكام. بۇ بىزنىڭ پىكرىمىز، قوبۇل قىلامسىز، قىلمامسىز، ئىككىنچى گەپ. لېكىن ھازىر ۋەقە ۋە مۇلاھىزە پروگراممىسىنى ياخشى ئېچىۋاتىسىز. مەن تۈنۈگۈنلەردىن ئاڭلىدىم، ئابدۇرېھىم جامالمۇ، شۇنداقمۇ ئىسمىنى؟ خاتا دېسەم كەچۈرۈڭلار، مەن ھازىر يېزىۋالاي دەپ يېزىۋالماپتىمەن. ئابدۇرېھىم جامال ئەپەندى، بۇرۇن بىر ئاڭلىغان ئىدىم بۇ كىشىدىن، تۈنۈگۈن يەنە ئاڭلىدىم. بۇ كىشىدىكى ئارتۇقچىلىق، يۈكسەكلىك نېمە دېسىڭىز، قولىدا ماتېرىيالنى قەغەزنى ئۈستەلنىڭ ئۈستىگە قويۇپ تۇرۇپ سۆزلەيدىكەن. مېنىڭ چۈشەنچىمچە، دىن بۇ ئەۋۋەل ئېتىقاد تەلىماتى. ئاللاغا ئېتىقاد قىلىش توغرىسىدىكى تەلىمات. شۇنداقلا بۇ دىننىڭ مەيلى قايسى دىن بولسۇن، بۇددا دىنى، خىرىستىيان دىنى بولسۇن، قايسى دىننىڭ كەينىدە قۇدرەتلىك بىر كۈچ بار. بۇ كۈچ نېمە؟ بۇ كۈچ ئاشۇ دىن ئاساسلانغان، ئاشۇ دىن پۇت تىرەپ تۇرالايدىغان پەلسەپە. خىرىستىيان دىنى پەلسەپىسى، ئىسلام دىنى پەلسەپىسى، بۇددا دىنى پەلسەپىسى. شۇڭا بۇ يەردە ئابدۇرېھىم جامال كاشغەرىنىڭ قەغەزنى قولىغا ئېلىۋېلىپ، بۇ ئىسلام دىنىغا ئائىت پەلسەپىي تەلىماتلارنى سۆزلەپ بېرىشى، بۇ ناھايىتى ياخشى ئىش. مەن بەك خۇشال بولدۇم. مانا مۇشۇنداق تەرغىباتچىلىق ياكى تەبلىغچىلىق قىلغان ۋاقىتتا بىزگە چۈشىنىشكە ئاسان بولىدۇ، ۋەتەنداشلار. مەن بۇنى ھەم ۋەتەنداشلارغا قارىتىپ سۆزلىدىم، ھەم ئاشۇ تېلېۋىزىيەنى باشقۇرۇۋاتقان ئابدۇللا يالقۇن ئەپەندىگە، ئاندىن مۇنازىرىگە قاتنىشىۋاتقان مۇنازىرىچىلەرگە. ھازىر يەنە سەل ئۇزىراپ كەتتى ماۋۇ، شۇڭا گېپىمنى تولۇق قىلالمىدىم. يەنە داۋاملىق پىكىر قىلىشىمىز مۇمكىن، ۋەتەنداشلار. سوئالنى مەھمۇتجان داموللامغا قويدۇم. مەن جاۋاب بېرىشىنى كۈتىمەن.